ایجوکیشن ءِ حوالہ زانتکاری و سماجی کارکنی ہم ہستیں و فائٹ ءَ ایز اے سبجیکٹ اسپیشلسٹ وتی ہزمتاں پیلو کنگا ایں و آئی ءَ ہم تجربہ ہستیں۔ ما یوتھ ءِ حوالہ آئی ءَ ہم جست و پرس کنیں۔ بندات ضیاء، من تئی نیمگ ءَ رویں۔ ورناہانی ارزشت یا ورناہانی اہمیت قوم ءِ دیمروی ءِ واسطہ یا علاقہ ءِ دیمروی ءِ واسطہ چنچو ارزشت داری، پرچہ کہ زیادہ انرجی اگر طاقت بچارے ہمائی ءِ صلاحیت است، اے بابت ءَ مئے شرپدار اشکنوکاں سرپدی بدئے۔ جی۔ منتوار سر شمئے۔ اگر پوری دنیا ءِ تہ بچارے کہ ما وتی نوجواناں وتی یوتھاں بچاراں کہ آیانی یک بلائیں رولے استیں کہ آ چاہے اکنامیکلی بہ بی، سوشلی بہ بی، کلچرلی بہ بیت، ہرچ حساب بہ بیت، نوجوانانی یک بلاہیں یک رولے استیں کہ آ دیمروی ءِ خاطرہ، ملک و قومانی خاطرہ کہ آیانی یک پازیٹیو کرداری بیت۔ جی۔ چاہے آتی ایجوکیشن بہ بیت، ہیلتھ بہ بیت، یا ہرچ فیلڈ بہ بیت، آیانی تہ یک نوجوانانی یک بزانیں کردے استیں کہ آ دیما برا۔ اگر ما بلوچستان ءِ نوجواناں بچاراں، بلوچستان ءِ نوجوانانی بازیں جیڑہ و جنجال استاں، بازیں استاں کہ آؤٹ آف ٹریک بھی استاں، ما گوشت کننتیں۔ بازیں انچیں چیز استاں کہ اگاں ما بچارنتیں کہ آ سہولت آ حساب ءَ نینتیں کہ نوجوان دیما بیاینتیں، نوجوانانی یک شریں، روشنائیں مستقبلے بہ بیتیں۔ جی، باز جوان۔ جی شرپدار، ورنا یوتھ ءِ حوالہ گپ بوگا ایں، اور ضیاء صاحب ہم گپا ایں کہ ورنانی بابت ءَ۔ شرپداراں، ورناہانی دیمروی واسطہ ریاست یا سرکار ءِ مزنیں جہدے بی کہ آئی واسطہ پیش بندی کن و آئی تعلیمی حوالہ، آئی دیمروی دیگ واسطہ، آئی زند ءِ ایدگہ ہنر و ہیلاں سکگ واسطہ و ہمے وڑا مات پت ءِ ہم ذمہ واری جوڑ بی کہ آ وتی چکاں جوانیں راہ و دراں پچ بکناں، راہ و در آنی واسطہ پچ بکناں، ایجوکیشن نیمگا ببراں و زند ءِ توکا مثبتیں یا پازیٹیو چیزانی نیمگا ببراں تاکہ آ جوانیں شہری جوڑ بباں، وتی زند ءِ توکا کامیاب و سوبمند بباں۔ نوں ما اپشان تئی نیمگا رویں، تو چے سرپد بے کہ ورناہانی ارزشت یا ورناہانی اہمیت یا ورناہانی طاقت ءَ چچو تو گندے کہ آ پہ قوم ءِ دیمروی واسطہ، پہ ملک ءِ دیمروی واسطہ چچو المی ایں؟ جی۔ سر، اگر ما ورنانی ٹانک کنوں تو ورنا ہرگے آبادی ایں ٹوٹل مئے پاکستان ءِ 1.5 ملین۔ جی۔ آئی نمشے 63% پاپولیشن ہرگے استیں آ ینگ جنریشن چکیں، یوتھ چکیں، ورنان چکیں۔ جی۔ تو ما اگر ورنا گندوں اج کل ءِ دور نیما، 21st century نیما، تو آہانی باز زیادہ مسائل ہوں، پرابلمز باز زیادہ ہوں۔ جی۔ سب کل نہ شرگے مزے پرابلم ہے، یا ما گوشوں ایجوکیشن۔ ایجوکیشن، ان ایمپلائمنٹ، پاورٹی، کل نہ شے مزے پرابلم ہوں، ہرگے مئے یوتھ ہیں یا ینگ جنریشن ہیں، یا ڈپریس کھنگے، اسٹریس فل کھنگے۔ تو ما باز زیادہ کار کھنگ لوٹوں کہ یوتھ ہرگے استیں، چونکہ یوتھ ہرگے استیں بیک بون ہے، کوئی دے ملک واسطہ آئی ہے، ترقی واسطہ آئی ہے، کامیابی واسطہ۔ یوتھ پروموٹ کنگ ءِ مار باز سخت ضرورت ہے۔ اور اگر ما بلوچستان ءَ گندوں تو بلوچستان ہرگے استے مئے باقی صوبانی نسبت کمے پشت ہے، لٹریسی ریشو نیما باز پشت ہے اور دومی ایشے کہ مئے نیما اپرچونیٹیز ہرگے استو نا یوتھ ءَ باز کمے ملو۔ پڑھائی ءِ حوالہ شے اور دومی مئے اسکل ایجوکیشن ءِ اگر ما گپ کنوں یا ٹیکنیکل ایجوکیشن ءِ اگر ما گپ کنوں، آئی حوالہ شے یوتھ ہرگے استے باز مئے، مطلب یوتھ کار کنگ لوٹیں، آئی اسکلز امپروو کنگ ءِ باز سخت ضرورت ہے۔ تو اے حوالہ شے ہرگے مئے یونیورسٹیز ہوں اور دومی ہرگے مئے ایجوکیشنل انسٹیٹیوٹ ہوں، کوئی ارزے گائیڈنس اینڈ کیریئر کونسلنگ ءِ کوئی مئے ادارہ نہ ہرگے ینگ جنریشن ءَ گائیڈ کت کہ آ دیما بروں کتھاں سبجیکٹ ءَ زیرو ہرگے نہ 21st century نیما تھا، مطلب چے امپورٹنس بھی اور دیما آنی روزگار ءِ مواقع چے رضا ملوں اور بزنس اپرچونیٹیز، چونکہ مئے ہرگے یوتھ ءِ کل جابز دوما، گورنمنٹ جابز دوما کہ ما جابز ملی، یعنی مئے بزنس، مارکیٹنگ، ما اے سیکٹر نیما باز پشت ہوں۔ تو آئی حوالہ شے مار باز سخت ضرورت ہے کہ ما وتی یوتھ ءَ گائیڈ کنوں اور کوئی مئے رزے انسٹیٹیوشن بھی چاہیدہ ہوں گائیڈنس ءِ حوالہ شے تاکہ یوتھ ہرگے استیں آ زیادہ سے زیادہ پروموٹ بھی۔ جی، باز جوان۔ جی شرپداں، یوتھ ءِ ورناہانی اپرچونیٹی بالا گپ موقع ہے، تو موقع رسگ ءِ ذمہ واری سرکار ءِ ہم ہستیں، بلوچستان گورنمنٹ ءِ ادارہانی ہستیں کہ حوالہ جوانیں موقع پیدا بکناں تاکہ ورنا جوانی ءَ تعلیم ءِ نیمگا دلگوش بدیاں یا ہنر و ہیل ءَ بس ایک آں دگہ ٹیکنیکل اسکل استاں تو آ نیمگا برو۔ اوشی ہمراہی ءَ کریئر کونسلنگ ءِ ہم ضرورت است کہ ہما وتی انرجی و صلاحیتاں جوانیں نیمگا کارمرز بکناں و زندگی ءِ توکا سوبمند بباں۔ مسئلہ تو باز آں، بلے مئے مقصد مروچی مراگش ہمیش انت کہ ما ہمے مسئلہ دیما بیاریں تو آہانی واسطہ یا گیش و گیواری بکنیں کہ آہانی مسئلہ چے وڑا گیش و گیوار بوت کناں۔ تو اے بابت ءَ مارا جیڑگی۔ ضیاء صاحب، انچو کہ بلوچستان ءِ یوتھ ءِ حوالہ گپ جنگ ءَ تئی وتی تجربہ ایں، تو چی سرپد ئے کہ بنیادی مسئلہ چی ایں؟ مسئلہ باز ایں، بلے بنیادی اگاں ما مسئلہ اہمیں لہتیں نقطہ دیما بیاریں کہ آ چے بنیاداں، اگر مئے شرپدار اشکو سرپد بہ۔ سر، اگر بنیادی اولی مقصد بچارے مسئلہ آ تئی دنیا ءِ تہ تعلیم ایں۔ کہ ہما قوم ءَ را یک شریں ایجوکیشن یا تعلیمے بہ بیت، ہاں۔ گڑا آ تو ہر حساب ءَ دیما کیت۔ جی۔ لیکن ہمے بدقسمتی ایش ایں کہ ہمے ایجوکیشنل انسٹیٹیوشن ہرچی کستاں درا ہمے دیما ایں کہ آیانی چی طریقہ ایں۔ ہاں۔ اور یک ٹیچر ءَ را ما بچارنت کہ آ ٹیچر ءَ را چی طریقے فیسلیٹیٹ کنگ بیت۔ یا اسکول ءِ ہما بلڈنگ ءَ بچاراں کہ آ را چی طریقے، مطلب ایشی آئی انفراسٹرکچر چی وڑا جوڑ بوتا۔ ہاں۔ تئی 20,000 سال ءِ تھا تقریباً نوجوان چا فارغ بنت مختلف انسٹیٹیوشن ءَ، مختلف گریجویشن ءَ، ہاں۔ چا بگرے تک کہ ماسٹر لیول ءَ، ہاں۔ شاید تا صرف 2000 مردم نوکر بیت۔ جی۔ آ 2000 مردم ہمائیں کہ آ گورنمنٹ جاب ءِ تھا بھی کائنت اور آ تئی استی پرائیویٹ سیکٹر ءِ تھا بھی کائیں جاب کنت۔ جی۔ اگر ما بلوچستان ءَ بچاراں، بلوچستان ءِ تھا نہ اے وڑیں تئی استی فیکٹری استے، نہ بلوچستان ءِ تھا دگہ اے وڑیں، مطلب انکم ءِ ذریعہ استے کہ یوتھ ءَ ما انوالو بکنائیں تھا۔ انو اگاں ما بلوچستان ءَ بچاراں، موسٹلی بلوچستان ءِ تھا اے چیز استیں کہ بلوچستان ءِ تھا ہما جاب اپارچونیٹی انتہائی کم ایں۔ ہاں۔ موسٹلی ہمے انکم ذریعہ تئی بارڈراں کہ تیل ءِ یا باقی بزنس ءِ چیز کناں۔ یک چیزے مئے ذہن ءِ تھا بیت کہ دنیا ءِ تھا ہر جاگہ انفارمل بزنس گوشے آ را تو غیر رسمی بزنس گوشے آ بیت۔ تو نوجواناں من استیں تقریباً 12 ڈسٹرکٹ ءِ تھا ریسنٹلی ما گوں نوجواناں کار کنگ ءَ۔ جی۔ یونیورسٹی آف بلوچستان ءَ گوں، ایس بی کے یونیورسٹی ءَ، باقی یونیورسٹیز استاں، ما یک ڈائریکٹ انڈائریکٹ گوں ما کار کنگ ءَ۔ یقین کن کہ مارا نوجوان ہنچو ڈپریسڈ لگنت۔ ہاں۔ بری بری ہنچیں نوجوانانی کال و ہنچیں گپ کائنت ہمے دیما، ہاں۔ کہ مئے نوجوانان چاہے جنک بہ بنت، چاہے بچک بہ بنت، آیانی کرا انچو فائنینشلی آ اسٹرانگ نیت اور آیانی پیرنٹسانی کرا انچو پیسہ نیست کہ آ وتی زہگانی مزید فیساں افورڈ کرت بکننت، چاہے کالج لیول ءَ، چاہے یونیورسٹی لیول ءَ۔ ہاں۔ چونکہ ما ایز اے یک سوشل ایکٹیوسٹ یاں، منا آ کہ ما ہمے وڑ مرچی میڈیا ءِ دیما، ادا شمے پی ٹی وی ءِ یا باقی میڈیا ءِ دیما ما کاینت گپ جننت، تو آ ہمے سمجھن کہ بلکہ اما آیانی واسطہ یک، مطلب روشنائی یا آیانی فیساں اگر ڈائریکٹ من گوشی ما دات کرت کننت، لیکن من پنچ ءَ گا دیاں، 10 ءَ گا دینت۔ بلوچستان ءِ یک نوجوانانی کسے آبادی ءَ را ما کجا دات کرت کناں؟ جی۔ دومی اگاں بچارے نیمگا کہ اگر تئی اسکل بیسڈ ایجوکیشن استاں، انو تئی بلوچستان ءِ تہا باز تئی پرائم منسٹر ءِ اسکل بیسڈ پروگرام چلگ ءَ ایں۔ لیکن سوال ایش انت کہ اگاں ہرچی کا اے اسکل بیسڈ نوجوانان ءَ اسکل ایجوکیشن دیگ بیت یا چاہے مختلف اسکل، پدا آیانی واسطہ چی اپارچونیٹی است؟ ہاں۔ ہچ اپارچونیٹی نیست۔ چاہے آ پلمبنگ بہ بیت، چاہے آ تئی الیکٹریشن بہ بیت، چاہے آ تئی I T sector بہ بیت، ہنو کہ نیوٹیک ءِ پروجیکٹ چلگ ءَ ایں بلوچستان ءِ مختلف، پورے پاکستان ءِ تہا۔ لیکن شاید چی پد چی اما نیشنلی یا انٹرنیشنلی آیانی واسطہ یا اپارچونیٹیز اے ہستیں کہ آپ کناں۔ اور نوجوانانی واسطہ اگر مئے گورنمنٹ، ہمے سول سوسائٹی، ہمے زانتکار آیاں اگر نوجوانانی واسطہ یک سیریس یک سوچے نہ داشت، جی۔ نوجوان بالکل غلط استعمال بوگا ایں اور بنت ایں۔ اور نوجوانان یک شعوریں پلیٹ فارم نیست ایں۔ آئی وجہ چی ایں؟ ان ایمپلائمنٹ ایں۔ آئی وجہ ایش ایں کہ آ پلیٹ فارم نیست ایں کہ آیانا گورنمنٹ ءِ ہما ایم پی ایز، ہما منسٹرز آیانا اون پہ کننت ایں۔ جی۔ ہمے منسٹرز تو مائنڈ کننت ایں، آ وترا یک قبائلی ذہنیت ءِ مردم سمجھاں، پرچا کہ ما مختلفیں گوں ما پروجیکٹس آنی سرا کار کرتا۔ وقتی کہ آیانا تو ڈائریکٹ کوئسچن جست کنے، تئی دگہ پروگرام باں یا تئی درا ایونٹ باں، تئی گوشن جی ایشی پروگرام چی بائیکاٹ کنے، پرچا کہ ایشی مارا سوال جست کتا ریالٹی بیسڈ بوتا۔ جی۔ لیکن من ہمے سرپد بینے کہ اگر نوجوانانا یک صحیح طریقہ یا ہمے گورنمنٹل ڈپارٹمنٹس آں، ہمے منسٹرز اور ایم پی ایز آں، ہمے دانشور اور انٹلیکچوئل آں، اگر پہ وتا نہ گتا آیانی باسکانا، تو ظاہر ہے دومی ملک ءِ غلطیں پالیسیانی سرا بھی چلت کرت کناں، آ دہشت گردی ءِ نیمگا بھی شت کرت کناں، ہاں۔ آ ایکسٹریمسٹ ءِ نیمگا بھی شت کرت کناں۔ تے ہر چیز بائی فورس نہ بیت ایں۔ جی۔ لہتیں چیز استاں کہ آیانا اما ہما اپارچونیٹیز بدیاں۔ آ اپارچونیٹیز چی آں؟ انچوش کہ من گوشت آ ایجوکیشن ءِ گا۔ جی۔ ہر یک سٹیزن ءِ، ہر یک نوجوان یوتھ ءِ اے چیز ءَ سرپد بہ بیت ایں، اے ڈیھ، اے سرزمین منی ایں۔ ایشی ہر چیز، ہرچ ڈپارٹمنٹ یا آ ہیلتھ ایں، آ ایجوکیشن ایں، آ مطلب غرض تئی روڈ آں، ہر چی کساں آ ایشاں وتی پہ سمجھیت۔ جی، لیکن جی۔ تنے وقت تک مطلب ما آیانا اے چیز ءَ ریلائز نہ کنیں۔ باز جوان۔ جی شرپداراں، انچو کہ یوتھ ءِ بابت ءَ گپ ءَ موقع ءِ رسگ المی ایں کہ موقع اگر مرسیت تو آ لازم ردیں نیمگ ءَ رواں، تو آہانی واسطہ مئے بلوچستان ءَ زو پرائیویٹ سیکٹر ہم کمی استیں، سرکاری ادارہ انچو جاب ہم دات نہ کناں، انچو موقع ہم دات نہ کناں، بلے پدا بھی اے نیمگ ءَ کار کنگ ءِ ضرورت استیں۔ نان گورنمنٹ آرگنائزیشن بہ باں یا سرکار بہ بی، کریئر کونسلنگ حوالہ بی، دگہ معاملات باں تاکہ گیشاں چہ گیش ورناہاں نوکیں ٹریک توکا آرگ بی و تاکہ آ جوانیں شہری بہ باں پہ وتی قوم واسطہ، وتی علاقہ واسطہ، پرچہ آہانی توکا طاقت است، آہانی توکا انرجی است۔ آ طاقت و انرجی ءَ اگر جوانیں وڑے ءَ کارمرز کنگ بی تو گیشتر گہتر بوت کن۔ ہمشان، خاص کر جنکانی حوالہ من گپ ایں۔ جی سر۔ تو وت جنکے، تو چے سرپد ئے کہ بلوچستان ءِ حوالہ جنکانی مسئلہ چے چی ایں؟ آ ہم ورنا ہاں، آ ہم معاشرہ توکا اہم تریں کردار ادا کت کن؟ جی۔ جی سر، جنک ہر گستیں، باز زیادہ سوسائٹی نے مائی باز اہم رول ایں۔ جی۔ اگر ما گوشوں لٹریسی ریٹ ءَ اگر ما گپ کنوں تو جنکانی بلوچستان نیما باز کم ایں، 42% ایں۔ جی۔ Literacy ratio. اور مئے کوئٹہ نیما اگر ما گوشوں کہ مئے ایجوکیشن سسٹم باز بہتر ایں، بہ نسبت اگر ما ٹرائبل ایریاز یا سائیڈ ایریاز نیما روں تو آہاں دا جنکانی ایجوکیشن باز کم ایں۔ اور اکثر جنک اسکول ءَ مطلب the middle education یا سیکنڈری ایجوکیشن ءَ کمپلیٹ کنوں کہ اسکول ءَ مطلب آ اسکول ءَ شے ڈراپ آؤٹ بوں رو۔ جی۔ تو آئی باز سارا ریزنز ہوں، مزیں ریزنز ایش کہ پاورٹی باز زیادہ ایں، دومی اویئرنس ءِ باز کمی ایں۔ اور آئی ءَ اویئرنس دیگ ءِ باز سخت ضرورت ایں۔ جی۔ تو آ حوالے شے ایز اے ایجوکیشنسٹ ما کار کنوں، مئے ہرگے کار ایں، ما ان سروس گورنمنٹ ٹیچرز آں ٹریننگز آں پرووائیڈ کنوں in different districts of Balochistan. تو آ حوالے شے ما کمیونٹیز نے ما والنٹیئرلی دے باز زیادہ مطلب ما کار کنگا کہ ما اویئرنس دیاں ایجوکیشن حوالے شے۔ جی۔ تو دومی اگر ما ٹیکنیکل یا اسکل بیسڈ ایجوکیشن ءِ گپ کنوں تو آئی حوالے شے اگر ما گوشوں کہ انٹرپرینیورشپ، بلوچستان نے ما جرزا ہینڈی کرافٹس ایں، کشیدہ کاری ایں، آئی حوالے شے اگر ما وتی فیمیلز آں امپاورڈ کنوں تو آنی ہرگے کشیدہ کاری ایں، جب مئے بلوچی ڈریسز ہوں، آ باز مطلب ایکسپینسو ایں نو، اور آئی باز پسند کنوں تو آئی حوالے شے ہرگے مئے زالبول کار کنوں، آہاں کمیں انکم ملی۔ جی۔ تو اگر ما ایشی پروموٹ کنوں میڈیا چکا یا آئی چکا تو ما گوشوں کہ ما اے حوالے شے دے جنکاں امپاورڈ کنوں سگوں اور دومی ایجوکیشن اگر ما پرووائیڈ کنوں، آئی حوالے شے دے مئے فیمیل ہرگستیں آ امپاورڈ بی رو۔ تو مطلب امپاورڈ کنیا باز سخت ضرورت ایں، اویئرنس دیگ ءِ ضرورت ایں سوسائٹی نما۔ اور ایز اے ایجوکیشنسٹ، مطلب ما کوشش کنوں کہ ما اویئرنس پرووائیڈ کنوں اور مئے لٹریسی ریشو جو ہے ہرگستیں آ امپروو بی۔ جی۔ اور دومی آج کل ہرگے سچویشن ایں کووڈ وجہ شے نا، ما گندگے کہ ایجوکیشن بالکل منیمائز، آن لائن کلاسز ہرگے بلوچستان ءِ دور دراز علاقہ آں دا نیٹ ءِ فیسلٹی نہ، فون ءِ سگنلز نہ ہو۔ تو آئی حوالے شے باز سختیں مسئلہ ہوں مئے ینگ جنریشن واسطہ، چاہے فیمیل بی چاہے میل بی، تو آئی حوالے شے ما مطلب اویئرنس دیگ ءِ اور کار کنگ ءِ باز سخت ضرورت ایں۔ جی، جی۔ جی شرف دار، گپ مجلس دیما روان ایں۔ جنکانی حوالہ ہم بگوگا کہ آہانی مسئلہ زیادہ ہم ہستاں، اشانی واسطہ گیش گیوار واسطہ سرکاری نیمگا ہم کوشش کنگے و پرائیویٹ سیکٹر ہم جہد کنگے تاکہ روزگار یا کہ مالی طور بھی امپاورمنٹ آئی توکا طاقت دن کہ آ گیشتر تعلیم حاصل بکن یا تعلیمی ادارہ توکا بھی یا مات و پتن واسطہ آ وڑیں بوجھے مبی کہ آ وتی انکم وت جنریٹ کت بکن یا وت کسانیں بزنس اسٹارٹ کن یا تعلیم وتی یا ایجوکیشن دیما برگ لوٹی۔ تو اے والا، یورپ ملکاں اگاں چارگ بیت تو اودا اپورچونیٹی یا موہ ہمینچو زیادہ ایں کہ آ یہ چکے اگاں وانگ لوٹی تو آ وتی ہائر ایجوکیشن ءَ دیما با، پرچہ کہ کسانیں کارے کت کمے کرن، اے وڑیں معاملات نیست ایں کہ اے وڑیں موقع نیست ایں، بلے اے حوالہ بازیں گیشاں چہ گیش کار کنگ ءِ جہد است ایں۔ جیسا انچو کہ پرائیویٹ سیکٹر ءِ حوالہ بازیں گپ بو، کریئر کونسلنگ ہم یک اہمیں مسئلہ اے۔ اے بنیاد ءَ کہ مات و پت ناوانندہ ہاں، گیشتر مئے معاشرہ ءِ توکا، مئے بلوچستان ءِ تہا۔ تو پد دور پاند ہاں، تو شہرا چہ دور ہاں۔ لازم آہاں نہ زاناں کہ چکانی کرا کجام وڑیں صلاحیت است، کجام فیلڈ ءَ وانگ بلوٹاں۔ تو اے بابت ءَ آ وتی پیسلہ برے برے وت کناں، جذباتی حساب ہم کناں، پیشن ہم کناں کہ بھئی پلان مردم ءَ گوشتہ تو اے شعبہ بوان، بس آ انچو وت پہ دیم آ سبجیکٹ ءَ سلیکٹ کن یا شعبہ سلیکٹ کن، پہ زندگی ءِ توکا ناکام بی یا یہ ونت نہ کن۔ تو اے معاملات ءَ چہ وڑ گندے کہ چیچو کریئر کونسلنگ ءِ ضرورت بلوچستان ءِ ورنا است؟ جی۔ سر، اگر بچارے کیریئر کونسلنگ سک لازمی بلوچستان ءِ نوجوانانی خاطرہ، پرچہ کہ تو اگر بلوچستان ءِ حالتاں بچارے، انوں باقی پاکستان ءِ صوبیانی اور بلوچستان ءِ نوجوان انتہائی یک ہما جاگہ ایں کہ آ وت بھی کنفیوز ایں کہ مارا کنگی ایں چی۔ جی۔ مطلب چاہے اگر اسپیشلی تئی انچو کہ جست ءَ آ تئی ایجوکیشن لیول ءَ بچارے کہ مروچی مئے زہگان ءَ اے چیز کتئی گوشگ نہ بیتیں کہ تو کجام کجام سبجیکٹ ءَ زورے تو سی ایس ایس کرت کنے۔ اور چلو سی ایس ایس کرت کنے، سی ایس ایس ءَ پد کجام اپارچونیٹیز کائیں تئی دیما۔ مطلب تو اگر یک کسانیں زہگے ءَ را اے گپ ءَ گوشے جی تو سی ایس ایس پہ کنے تو ڈائریکٹ کسٹم ءِ تھا کلیکٹر لگے تو، مطلب اے سی لگے تو، پولیس ءِ تھا اے پوزیشن ءِ تھا کائے، یا فورن سروسز ءِ تھا تو ایز اے ایمبیسڈر وغیرہ کائے، تو اے کیریئر کونسلنگ سک لازمی ہے نوجوانانی واسطہ۔ تو آئینی واسطہ ما ایز اے وتی جندے تئی تقریباً انو شش ڈسٹرکٹ ءِ تھا اما تی انفارمل ڈسٹرکٹ اسمبلی جوڑ کرتا۔ ہاں۔ آئینی ٹوٹل تی یوتھ ہاں۔ جی۔ لہتیں ڈسٹرکٹ ءِ تھا تی اما جسٹ فیمیل زرتا۔ جی۔ آ ڈسٹرکٹ ءِ تھا فیمیلانی انفارمل ڈسٹرکٹ اسمبلی ءِ تھا باقاعدہ آئینا لیڈرشپ ءِ سرا آئینا تی ٹریننگ دیگ بوگا ہے۔ وہ آئینی ہما جندے بیسک ہما اسکلز استاں، چاہے ہر چیز حساب استاں۔ ہاں۔ پچا مئے معاشرے تھا انچیں است کہ یک نوجوان یار سیاست ءِ شوق ہیں، یک نوجوان یار بیوروکریٹ بوگ ءِ شوق ہیں، یک نوجوان آرمی ءِ تھا آیگ لوٹیت ہیں، یک نوجوان دگہ یک کارے، لیکن آرا تی مطلب اش کہ ہما طریقے تھا موٹیویٹ کنگ مہ بیتے، تا آرا ہما ذہینیں مردم استاں کہ انچو ضائع بوتگاں، ہمے ذہینیں مردم، پرچا کہ آ ہما حساب آئینی کیریئر کونسلنگ کنگ نہ بوتا تو ہمے، لیکن ما وتی کوشش ءَ کنگاں کہ مختلفیں ڈسٹرکٹانی تہا کہ اما ہمے وڑیں انفارمل ڈسٹرکٹ اسمبلی بہ بنائیناں۔ جی۔ انفارمل ڈسٹرکٹ اسمبلی ءِ تھرو اما آئینی کیریئر کونسلنگ پہ کننتے کہ چہ طریقے بجٹنگ بنائیننتے، چہ طریقے تی یک سوالی جوڑ کنا، یک ایشوے تی ایجوکیشن پرابلمز استاں، آئیں چی حسابا حل کننتے، یا کہ ہیلتھ یا باقی ڈیپارٹمنٹس استاں، آئیں چہ طریقے یا آئینی جندے تا ہما اسکلز ہستیں کہ آ ٹیچر بھی بوت لوٹاں کہ ما بہ بنتے یا باقی ڈیپارٹمنٹس آئیں تحت کنا، آ کجام اپارچونیٹیز ہیں، آ کجام سلیبس ہیں، کجام سلیبس ہے، سلیکشن آف سبجیکٹس ہیں کہ کجام سبجیکٹ ہیں تو سلیکٹ کنے اور آتی مطلب کمپیٹیٹیو ایگزامینیشن آنی خاطرہ تو گریجویٹ پد پبلک سروس کمیشن بھی بیتے، فیڈرل یا کہ پروونشل، ڈائریکٹ تو 16 گریڈ لگت کرے۔ مطلب یہ ہما اپارچونیٹیز ہیں کہ آیانا اما ایز اے سول سوسائٹی اور گورنمنٹ ءِ ہمارا سپورٹ ءِ ضرورت ہے۔ جی، لازم۔ چر وقتی کہ میں بلوچستان ءِ گپا جنا، بلوچستان صرف سرینا ہوٹل و کوئٹہ نے ہیں کہ ہرچی کا میں سول سوسائٹی یا انٹرنیشنل آرگنائزیشن یا کہ ہمیں منسٹر نندنتے جی ادا تے سرینا ہوٹل یا کہ منرل واٹر اور ہما یا کہ اے سی تا ایک لائف ہے کہ جی اما تئی گچک و گروگ و پنسنی و لورلائی و ژوب ہما دور و درازیں کوہ و کوچگانی ہما بچک اودا تک ریگ لوٹیتے، اودا تک ایکسس۔ ما ایز اے سول سوسائٹی ہمیں ریکویسٹ گورنمنٹ کنا کہ مارا یہ چیزیں ایکسس دیگ بی بی۔ اور میں باز اسٹرکٹنس میں سر ہستیں کہ مطلب کہ ہرچی کا این جی اوز کارایاں اسپیشلی بلوچستان تھا، آئین سر سک باز چیک اینڈ بیلنس بوگئے اور ما وشن کہ بی بیتے۔ لیکن لہتیں چیز ہستن کہ ہما حساب بوگئے کہ آ کار کرت، آئین کار کنگا نہیں لگائے۔ نیشنل ایکشن پلان چی پد بلوچستان تے ہرچی کا international organization, N G Os بوتگاں، آ درینان شفٹ کنگ بوتگاں ملک ءِ آدگہ صوبیانی تہا۔ اور ما ہمیں سمجھا کہ اے گوں نوجوان ریلیٹڈ ہاں۔ پیس ہما ٹائم کہتے ہیں کہ ادا تئی این جی اوز پروجیکٹ کارنتے، پروجیکٹانی تہا ایش بیتیں کہ تئی 200، 300، 500 این جی اوز، یک این جی اوز یا نوجوانانا جاب دنتے، گورنمنٹ یکا اکا مردمانا جاب دات کرت نہ کنتے۔ مطلب ایشانا مر اے حسابا چارگ لوٹیتے کہ کیریئر کونسلنگ گو ساتھ ساتھ ہما کہ نوجوان وتی ایجوکیشن گریجویٹ یا مختلف اکنامکس تہا یا سوشیالوجی تہا یا ہر کجا وتی یک گریجویشن کننتے تو آئین ضرورت ہے کہ اما